Ikura lah. Ah, itu pasti dia macam sama je dengan tu bawa tu. Germinya, ekor germin berdas tu. Allah. Mama sudah masuk. Stop. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وإدرته وعلماء أمته وسلعاء ملته والناس أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين مجا پیارا دوستو بزرگو بھائیو اللہ تبارک و تعالی اساں ہڑنی کے ہدایت نصیب فرمائے چو آمین ایمان سارا آئے وری شل ایمان اساں لڈائے چو آمین جے جلسے میں آیا ہو تو موڈے مخاطب تھے موڈے متوجہ تھے باقی ایڈے اوڈے نہ دوسو مہربانی تھے گرمی آئے ماں بسان تو تھوڑی دیر مکھے تانے توجہ کبے تانگے گال سمجھائنی ہاں پر سمجھن دلا توجہ ہو جے تو ماں تانگے کچھ لیا دوستان محترم اللہ تبارک و تعالی پانجے پاک قرآن فرقان مجید قرآن حمید جے اندر فرمائے سورۃ آل عمران آیت نمبر 191 رب کائنات فرمایو الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم اوہے مانو جے کہ اللہ کے یاد تھا کن بیٹھا ہن یا پانجے پاسن بھر لیٹے لیں یا ویٹھا ہیں ٹنی کیفیت بیٹھا ہیں یا ویٹھا ہیں یا پانچ پاسن بھر لیٹیا پیا ہیں ان حالت میں اپنے رب کے یاد تھا تم یعنی اٹھندے بہندے ہلندے گھومندے سمندے لیٹندے ہر کیفیت میں پانچ مالک کے یاد تھا کن ائی چاہتا کن الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون لیٹن بھی تھا ویہن بھی تھا بیہن بھی تھا ہر کیفیت میں اوے پنجے رب جے ہن جہان کے دسن تھا فی خلق السماوات والارض آسمان زمین کے دسن تھا ويتفكر آسمان زمین کے دسی پو فکر تھا کن تے چند کیہ تو ابرے سج کیہ تو ابرے دیہ ما رات کیہ تیتے رات ما دین کیہ تو تے جڑی مل یہ سب شیوں دسن تھا پو چون تھا ربنا اے اساں جا اللہ اے اساں جا مالک ما خلقت ھذا باطلا ہے سج ہے چندر ہے دیاں ہے رات ہے سیارو ہے انارو
तो हरू भरू ना है ठाहयो अजायो या शे तो ना है ठही सुभानक फकिना अजाब النار اے مجا مولا تو پاک ہی اساں کے جہنم جی باہ کا بچا گال سمجھ میں آئی ماں تاں جے اٹھن دے گال کی تے مکے پنجو توجہ دیو مجی گال سمجھو جے کے سمجھندا گھنن مصیبتن کھا بچی انشاءاللہ ان گال ایت شریف جو ترجمہ بدھائم ہانے تھوڑو انے ایت کے سمجھو الذين يذكرون الله او اوہے مانو جے کے اللہ جو ذکر تھا سبحان اللہ چا کیر اوہے کیڑا مانو لالایو جے کے اللہ جو ذکر تھا تھوڑا ہو کون تھا سمجھو الذين يذكرون الله اوہے مانو جے کے اللہ جو ذکر تھا جے کے اللہ کے یاد تھا کن قیامن جن مل بیٹھا ہیں یا بیٹھا ہیں یا لیٹیا پیا ہیں اٹھن دے وہن دے جے شے کے دسن تھا و یتفکرون انہیں کے دسن تھا ٹھلو تجھے مجھے دسن وانگر نہ دسن تھا تے یا شے ٹھہی کیاں وا سبحان اللہ انہیں میں غور تھا کرن لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھی بیٹھا سی کلمہ شریف پڑھیو سی اللہ کے حبیب جے متا ایمان آندو سی آمنتو باللہ و ملائکتی و کتبی ایمان باندو سی اللہ جے متا کتابن جے متا آسمانی ملائکن جے متا اللہ جے دنل موکلل نبیین رسولن جے متا قیامت جے متا عذاب جے قبر جے متا آخرت جے متا اسا ایمان تا اندو آ پر رب کائنات تو فرمائے تا مومن صادق مو رب کے منن وارا ہوئے نا جے کے اٹھن دے وہن دے ہلن دے گھمن دے جے شے کے دسن تھا تا انہیں ماں فکر حاصل کرن سبحان اللہ انہیں کے ٹھلو نہ تھا دسن جسی فکر تھا کن اللہ ہیڈو موسم سرد سی ختم کیو ہیرا گرمی میں ساتھ ہو بھائی یہ گرمی کتھا آئی چھو آئی چھاجل آئی ہیڈو وڈو سج جو آ کیوں یو لہی بے ہو لیو کیوں بری آئیو لتھو در انتہ چھو تھی ہوئی چھاجل آتی سبحان اللہ سمجھو سمجھو تھا سبحان اللہ سجوا کرونی تن وزنیاں کیہ لہی ویو ہلو دی ہمارا رات تھی وئی ہلی چھاجلا تھی چوتھی سبحان اللہ انن جی زندگی اللہ جی ہر شے دے متھا فکر کندے تھی گزرے سبحان اللہ قران پڑھن تھا تے قران کے ٹھلو ایں عربی میں تلاوت نہ تھا کرے ونجن قران پڑھن تھا تے قران کے سمجھن دے لا پڑھن سبحان اللہ قران گلھائے چھا تو قران بدھائے چھا تو تلواروں کھئی کون بیٹھا ہیں تو فلانو کافر فلانو ملحد فلانو ہی فلانو ہو نہ پڑھن تھا تے رب مجھے کریم فرمائے وا مدینے ہارے سائیں فرمائے وا تے جو قران جی تلاوت تو کرے قران جی تلاوت تو کرے تے یو ایں اجی جی پنجے رب سا مخاطب تھو بیٹھا پنجے رب سا کلام تو کرے پنجے مالک سا گلائے قران کا عام شے تے کوئی نہیں سبحان اللہ قران اللہ جو کلام وا قران مدینے والے میر جی نعت وا قران مدینے والے میر جی سیرت وا قران رب جے طرفا نازل کیل کتاب وا قران جو اکھر اکھر مصطفی جو معجزہ وا اللہ جے طرفا انعام وا سبحان اللہ قرآن ہدایت بھی انہیں کے لیے تو جے کو فکر رکھن دا سوچیں دا سمجھن دا تہے مجھو مالک چھاتو فرمائے لوگو سائن ساجن فقیر آئے ہو توڑ تقریر کرے ہوئے ہو بدھی ہلے ہوئے ہلے ہو سائن حافظ کمال تقریر کئی بدھی ہلے ہوئے ہلے ہو سائن دین محمد تقریر کئی بدھی ہلے ہوئے ہیں سائن فاروق مولانا فاروق سائن آئے ہو تقریر بدھی ہلے ہوئے ہیں سائن محمد زمان یہ تقریر بدھی تو ان بدھی کرے چلی پٹر اللہ تعالیٰ توکھے موکلو آت اللہ تبارک و تعالیٰ حرو بھرو تا توکھے کون موکلو بے شک بے شک تو انہیں چھے جلا نہیں آئے ہو جو مانی کھائیں پانی پی
निंड्र करी कम करी मरी वनी गल खतम जिंदगी ने जेला ना आई जो सुबह जो उठी जिए गद हुंदो सुबह जो उठण शर्त मथा सामान रखो सजो दी पे घुमायो सब घुमाए घुमाए शाम जो थक जी पे गल खतम इंसान वजन खरण जेला ना आयो इंसान के रब मोकलियो आ त मु रब जे दिनल नेमत मुजी शयन में फिक्र त करे दिस सुभान अल्लाह अल्लाह तबाराक व तआला मखलूक मोकलियो कई मखलूक हन 18000 का वधिक मखलूक जानवर हन चौपाया हन माल हन ढगा हन चार पेरन वाला जानवर हैं बिन टंगन वाला जानवर हैं जेके के पेरन सा हलन था के पेट भर घिसकू पाएन था के जमीन में अंदर रहन था के आसमान में उडामन था हर तरह जी अल्लाह जी मखलूक पर इनन हणनी मखलूकन में सबनी का वधीक अशरफुल मखलूकात इंसान के बणाई छाजेला जो इंसान जीअंदो ब आहे त हिन करे जो उन के जीअण जो ढंग अचे तो अक्ल ब अथस फहम ब अथस पंहिंजे रब जी सुञाण ब सुञाण समझव समझव अल्लाह तबारक व तआला तो फरमाए त अल्लज़ीन यज़कुरून अल्लाह क़ियामन व क़ुऊदन व अला जुनूबिहिम अल्लाह जा पाना जिके अल्लाह के याद था कन अल्लाह जी याद उनन के रब जो याद कीरो उनन जे दिमागन के मुफक्किर बनाए छड़ी दुआ फिक्र करण वारो बनाई दुआ ते ए मुजा मौला सिज उभारी तो रात करी तो नीह करी तो ते मुजा करीम रब सिज उभारण में बो तुजा राज सिज लहण में बो तुजा राज दिया के रात में बदलाणी रात के दिया में बदलाई मुजा मौला सब तुजा राज को उनन में फिक्र तो करे फिक्र उओ कंदो आ जेको रब के याद कन इनन समूरन शयन में तदे फिक्र थिंदो आ जदे अल्लाह उने के पंजो कुर्ब अता कंदो आ पंजी वेजड़ाई अता कंदो आ जिनि मल रब जो कुर्ब मिलंदो आ को रब जी मोहब्बत इंसान जे अकुल के वसीयो करे चलींदी आ जो रब कायनात तो फरमाए त ओ इंसान मु रब तो के बनाए मु तो के पैदा कयो त सोच तो सही तो के छा जे ला हन दुनिया में आंदो सुभान अल्लाह जिक्र जे लाला जा मलाइक काफी आ इबादत तक अल्लाह जा मलाइक कब कन प्यार अल्लाह जे इबादत जेला मलाइक काफी होया बी मखलूक काफी हुई पर रब्बे कायनात तोखे मुखे पैदा कयो तात रब जी याद में रब जे दिनल नेमतुन के परूरियो समझो जेडी मल रब जे नेमतुन में फिक्र कंदो रब जी जात के उते लही वठंदो सुभान अल्लाह हजरत इब्राहिम अलैहि सलातो व सलाम अल्लाह जो नबी आ अल्लाह जो रसूल आ पर गुज़िर पैगंबर आ जेडी मल हजरत इब्राहिम अकुरो वडो थियो सोच वारो थियो फिक्र वारो थियो डिठई त सिज थो उभरे चंड रात जे टाइम ते चंड थो उभरे चई त इहो मुंहिंजो रब आ जेको सजी रात उंदे के नूर वारो कयूं वेठो यो चंड मुजो रब आ पर जेने मल सुबह थियो चंड लही वियो सिज जी रोशनी अची वई चंड पे नूर थी वियो चई त मुजो रब इहो न थो थी सके जेको रात जो उभरे ॾींह जो लही सुभान अल्लाह वरी ॾींहं जो चई त इहो सिज आहे जेको जगन खे रोशन थो करे छॾे हर तरफ रोशनी थी वञे मुंहिंजो रब इहो सिज आहे शाम थी त सिज बि लही वियो चई बेशक मुंहिंजो रब लहण वारो न आहे
मुझो रब गुम थियण वारन मां नाहे लहण वारन मां लाए नाहे जेके लही वञन जेके उफरी हेठ लही वञन ये रब नथा थी सघन मुझो रब उहो आहे जेको इन्हनि खे लाहींदो ऐं चाढ़ी सुभान अल्लाह चओ न सुभान अल्लाह सुभान अल्लाह निमरूद चयो मां अल्लाह आहियां मां अल्लाह आहियां हज़रत इब्राहिम चयोसि जे तूं अल्लाह आहीं त सिज खे ओलह खां ओभर खे छॾे ओलह खां त उभारे ॾे जे तूं अल्लाह आहीं सिज खे मुंहिंजो रब उहो आहे जेको ओभर खां सिज उभारे थो ओलह ॾे लाहे थो ओ निमरूद जे तूं रब आहीं سمجھو یا نہ سمجھو فکر کہیں سوچ کہیں پنجے رب کے لئی ہو سمجھو یا نہ سمجھو جڑی مل سوچ کبھی یا فکر کبو تے اللہ اساں کے موکلیو ہن دنیا دے اندر تے رب دے دنل نعمت میں فکر کیوں سوچ کیوں جکو رب دی دنل نعمتن میں سوچ فکر کندو تے انہن دی حقیقت کے سنانندو وچوندو تے منجا مولا یہ سب شیوں ٹھاہن وارو تو رب آئی ان دنیا جی زمین جی پٹھی کے زمین کے ہاری چیرے انہیں کے جیرے ہر ہلائے تھو انہیں میں بج چھٹے تھو ہکڑو بج ہکڑو کنک جو دانوں پرے تھو ہکڑے دانے ماں ستر دانا پیدا تھیا تھن ہکڑے دانے کے سو دانن میں مٹائن وارو کیر جو کو سوچیں گو تچوان دو بے شک انہیں کے وٹو کنی انہیں کے سو دانن میں مٹائیں انہیں کے مٹائن واری بکا ذات پانی بڑے نہیں سے زمین کے چیریں دانے کے پھٹی کرے ہلیو ویو جنی داندن بچ سبحان اللہ جنی داندن بچ تنی تم جو آسرو انہن کے پوئے ابھاری سج سبحان اللہ جنی داند نہ بچ تنی تم جو آسرو پوئے ابھاری سج اول دی انہن کے ہاری دان اچھلائے پھٹی کرے اللہ جی آسرے حل ہو گیا انہیں دانے کے ودے کرن واری ہکڑے دانے میں سو دانہ ٹھائن واری سبحان اللہ رب جی سبحان اللہ جڑی مل انسان پنجے انسان پنجے گھر دے ویو انسان وا انسان وا گوشت گوشت جو انسان ہے جڑی مل گھر آیو ویٹھو ویہانے کے ٹیک لگائے دنیا جا وہم وس وسا کڈھی جڑی مل گھر ویٹھو میں دیکھیں یار یہ ہتھ وا اے گوشت کیہ تھس ان میں ہڈ با ہے ان میں رگوں باہن رت بھلے تھو سبحان اللہ یہ کیوں تھو لے چھو تھو لے چھاجے لا تھو لے جن ملو سوچی دو ویو گالی اٹھان دیو ویو اٹھان دیو ویو انتہا ونی تھی دی تکا ذات آئے جے کہنے کی حلائے سبحان اللہ ویٹھو آ انسان ویٹھے ویٹھے روح نکری ویس مریو جسم ساگیو ہتھ ساگیو گوشت ساگیو پوست ساگیو ہڈ ساگیو جسم ساگیو پر روح نکریو دم پرواز دیو ہن نہ ہتھ تو کم کرے نہ زبان تھی کم کرے نہ اکھ تھی ڈسے نہ کن تو بدے کیڑی گال ہوئی جکہ ان کے ان جے ساگ جڑی مل فکر کہیں سوچ کہیں تے خبر پئی تے رب جی ہاریندو بو آہے تے ماریندو بو آہے رب روزی دیندو آ رب روزی جو در کھولیندو آ رب جیاریندو بو آہے ماریندو بو آہے رب فرمایو مو انسان کے ہن دنیا میں ہن جیلا موکلیو جو مجھے ہر نعمت میں فکر کرے وہ زندگی آمد برائے بندگی
زندگی بے بندگی شرمندگی زندگی ملی تو رب کے راضی کرے رب جو فکر دنل تعلیم تے ہلے پنے نبی دے رسول ہے پنے پاک پیغمبر جی تعلیم تے اپنائے تو مجھے مدینے والے میر چھا سکھاریو جڑی مل انہے دے کڈھ لگو محبوب جی دنل تعلیم تے ہلیو پو رب کے لہی وٹ باقی مدینے والے سائیں جو در چھنئی قرآن کے پٹھی دنئی چھا تھیندو انہیں جو فکر انہیں جی اچھی میں پہ جی زندگی انہیں جلا نہ ملی تو مدینہ آرے سائیں یو دگ چھڑے بگی پانچی سوچے میں سوچے بیٹھو چو صلی اللہ علیہ یا صلی اللہ علیک یا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والارض جن مل آسمان کے ڈٹن تے رب جو حکم انہن دے کنن تے پیو والشمس تجری لمستقر لها ذالک تقدیر العزیز العلیم جدے ولی جی نگاہ کھجندی آ حضرت
حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سلطان الہند کافرن دے نگاہ کھنندا ہن نگاہ کھنن کم انن جو ہوندا تقدیروں مٹائن مٹائن رب جو شان بن نوے لکھ کافرن کے نگاہ کندا ہن ہکڑی نگاہ سان واصل بلا بنائے چھڈیندا ہن کافر جی بے زبان پکارے اٹھدی آ چوندی آ کافر بے خود تھی چوندو آ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سائیں دا فرمان جڑی مل اللہ کے یاد کندو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام اللہ جو نبی ہوا اللہ جو موکلن رسول ہوا پیغمبر ہوا جڑی مل یہ قافلو وٹھی ہلے تو کی ولوا ماکوڑی آ اکل تھی کرے تو کی ویلیوں پنے بیرن میں لکھی ہے جو سلیمان جو لشکر تو سبحان اللہ سبحان سورت نمل کھولے پڑھ جائے سبحان اللہ او کی ویلیوں اندر بیرن میں لکھی ونجو اندر تھی ونجو چھو جو سلیمان جو لشکر تو اچے مت لتاڑ جی نہ ونجو کیویل پانجی ماکوڑن کے نصیحت کئی حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام مسکرائے نچے سبحان اللہ اللہ جو نبی مسکرائے بیٹھو سائیں مریدن عرض کیو صحابہ عرض کیو سائیں چھا جلا تا کلو سائیں نے فرمایا ابا تاں ہلو تھا اگیا کی ولوا جکا ماکوڑن جی سردار وا پانی ماکوڑن کے کی ولن کے بیچے تے بیرن میں لکھی ونجو تا سلیمان دے لشکر دے پیرن دے ہٹاں بتال جی سبحان اللہ نچے سبحان اللہ کئی کوہ پرے ماکوڑی جو آواز سلیمان نبی بدھی ورتو سبحان اللہ نچے سبحان اللہ ہتے انسان تھو کو نبی پنجے سونے پاک پیغمبر کے صدارنے ور یا رسول اللہ دادو میں وہی سد کہیں ور مدینے جا گھوٹ سبحان اللہ پنج نبی سنے کے فریاد کہیں کا چمن تے نبی نتھو بدھے اڑے ماکوڑی جو گالھن سلیمان سنو بدھے تھو تے سلیمان جو سردار مٹھو محمد مصطفی سبحان اللہ کیویلن جو گالھن جے نبی سنو بدھے تو تدا دوارن جو محبوب بدھندو سبحان اللہ بے شک بے شک نچے سبحان اللہ سبحان اللہ چھو جو ہے مانو اڑا ناہن تو مو جڑا ناہن تو مو انگر ناہن ہے اوہے مانو ہن جن جی نظر جن جو بدھن جن جو ڈسن جن جو ہلن رب جی قدرت جو شہکار بن جی ویندو سبحان اللہ سبحان اللہ چھو سبحان اللہ حضرت سیدنا عمر فاروق تقریر پہ فرمائے حضرت عمر سائیں تقریر پہ فرمائے تقریر بند کرے چے تو یا ساری تو الجبل یا ساری تو الجبل او ساری جبل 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 مان جو سائیں ساری تو ویو او فلانے لشکر میں شام دے محاذ تے پے تو وڑھے تو ان کے ہیر تو سڑی جنمل ساریو موٹی آئے پوچھا کہ نہ بھائی جمعے جے دی سائیں جن تو رڈ صدا آئی دے خبر چھا مسلو چیتا با جنگ پہ وڑھی سی جنگ پہ وڑھی سی تے دشمن ظاہرن تے بھجی ویو کوہیاں جبل دے پٹھیاں پھری پویاں حملو پہ کہیں اوڈی مل حضرت عمر جو آواز بدھم او ساریا جبل جو کنارے تے دس جائے پنجے پٹھیاں تے دس جائے پویاں جو دسان تے دشمن سو اچے دشمن کے انہے جے حملے جو جواب دین دلا عمر سنے جو آواز موتائیں پہتو
سبحان اللہ پیرن جو پیر دستگیر سبحان اللہ ان جو محبوب سبحانی سائیں اندو فرمائے تو مرید مکے کتھے بس سب کرے ماں ان جو سب بدھ سبحان اللہ سبحان اللہ مجھے مرشد ہے انہیں سجے بزرگن جی کیفیت کے بیان کیا مدد کرمون مانی جی مٹھا محبوب سبحان او مدد کرمون مانی جی مٹھا محبوب سبحان کرے واہر وینانی جی اچے رس جان جی سبحان اللہ سبحان اللہ ربی کائنات فرمائے الا بذکر اللہ تطمئن القلوب سبحان اللہ جکے مو رب کے یاد کندا ہن جکے مجھے ذکر کندا ہن جکے مجھے فکر کندا ہن جکے مو رب کے سدیندا ہن تو بدھو ہو انسان رب تو بیان کیا ماں رب کائنات انہیں جے ہر دکھ جو مداؤ بڑھ جی انہیں جو دلیوں جدے پریشان تھی دیو ہن انہیں میں اطمینان ماں رب داخل کندو سبحان اللہ جو صلی اللہ علیہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ ڈالو کیا درود پڑھنا میں یار صلی اللہ علیہ یا رسول اللہ یا رسول اللہ رب کائنات فرمایو جے کہ مو رب کے یاد کندا ہن تو بدھو ما رب کائنات تو اعلان فرمایا جنے انہاں کے ڈسندو جے کہ مو کے تھا یاد کر جنے انہاں کے ڈسندو مو رب جی یاد اچی ویندو مو رب جی یاد تازی تھی ویندو اللہ یاد نہ تھو اچے اللہ مانو دا جنہ حل نماز تے حل نماز تے پر جری ملکو اللہ جو بان ہوئیں دعا اللہ جو پیارو ایندو آ تو اللہ وارے جی صحبت تو کہ اللہ سا ملائے چھلی دیا سبحان اللہ رب کائنات فرمائے قرآن مجید آیت جو ترجموں دو پیش کیا پانچ الفاظ میں رب کائنات تو فرمائے جنی مل اللہ جے بانن کے دسندو تو انن جے چہرن میں انن جے اتھن ویہن میں تاکہ ماں رب ملی رب جی یاد ملی ویندی علی وہ چھکے مربع سا ملائی فکر نہ تھا کرے سگو رب کے یاد نہ تھا کرے سگو اللہ جے دنل موج اللہ جے دنل ٹھہل کائنات میں غور فکر نہ تھا کیو ذکر نہ تھا کیو رب کے یاد نہ تھا کیو تو رب کائنات فرمائے ونجو مجھے نیک بانن سان صالح بانن سان ویو جے کے مہجا بناہن و عباد الرحمن الذین یمشون علی الارض حونا او جے کے رحمان جا بانا ہیں جے کے اللہ جا بانا ہیں انہن سا گد وے ہو بس وہن دو دہاں یہ وٹھی مو رب تائیں تہاں کے پہنچائے چھڑی دا انہن
انسان کے دسندے ماں رب یاد اچھی ویندے ماں انن سا اٹھندے ویہندو رب جی یاد اچھی ویندو وہ انن جو ذکر دلن جی خوراک بن جی ویندی سبحان اللہ انن جی یاد تا جی دلن جی سوغات بن جی ویندی سبحان اللہ ہوں بیو کچھ نہ تھا کرے سگو سندھی میں پہا کو دیاں کارو بد جے کمرے سا رنگ نہ مٹایا عادت مٹا سبحان اللہ ہوں تا لچھن کون ہے مونجا ماں پن کے تو چا مونجا تا لچھن کون ہے پر جڑی مل ماں کیڑو پایا اللہ وارن سا وہندس سبحان اللہ حدیث ہے محبوبن کریمن فرمایو سائیں کریمن فرمایو ایکڑو مانو اے تا اللہ کرے تے سب ہلو مدینے آمین اللہ کو محمد سبحان اللہ جے کو بیت اللہ شریف میں جے وہ تو طواف کرے ان کے اللہ جی رحمت ہر لمحے سو رحمتوں اللہ جو بیت اللہ جے مدہ وصل سبحان اللہ جے کو طواف تو کرے مخصوص عدد سائیں فرمایا او انہیں طواف والے کے ملندو نہ جے کو نماز پڑھے وئی ان کے ان جو اجر ملندو پر بیو کچھ بھی نہ ہے بیو کچھ بھی نہ عبادت تو کرے نہ طواف تو کرے بس مطاف میں وئی بیت اللہ کے دسے تو سبحان اللہ بیت اللہ کے اللہ جے گھر کے رگو دسے تو تے ان کے دسن جو اجر ہی ثواب سبحان اللہ بیت اللہ کے دسن جو اجر ہی ثواب تو ملے پٹ جے بیت اللہ کے دسن جو اجر تو ملے تو جڑی مل اللہ وارن جی سنگت میں وہبوا وہ اللہ جے بانن جی صحبت تو جے کا رحمت انہن تے دی وسے انہیں جی رحمت ماں تو کھے بھی حصہ ملن انشاءاللہ میہ وسندو آ نا پٹر کہیں لائے کے تے میہ وسندو آ وہ ایو ناہے ڈسندو تے ہے اللہ جو گھر روا اتے وساں مسجد آ اتے وساں ہے فلانے جو گھر آ اتے نہ وساں می یو نائے دسن سج نکرندوا تے سجے جگ کے روشن کرے چھڑی سبحان اللہ سج نہ روکیندو تے ہن دے روشنی ونجے یا نہ ونجے سج سجے جگ کے روشن کندوا جتھے اللہ جو بانو وہندوا انہ دے متھا رحمت رب جی وسندیا تے جے کو بھی اوتے ایندوا اللہ دے ولی دے نور میں مستفیض تھی ویندوا جنی مل سورت کہف سبحانی کھولے پڑ جائے جنی مل اصحاب کہف ہلیا تو پٹھیاں جو کتو لگی پی کتو لڑ لگی پی جدے او ونجن اصحاب کہف کتو کو گڑے ہوئے قرآن میں جنی مل کتے انہیں اصحاب کہف جو ذکر آئے جتے اصحاب کہف جو ذکر انہیں سا گڑو گڑو کتے جو ذکر سبحان اللہ صبح سورت کہف کھولے پڑھ گئے جتھے اصحاب کہف جو ذکر انہیں ختم ہی مسد ہے تو کتے جو ذکر کر وچ قرآن میں سبحان اللہ وچ قرآن میں جتھے اللہ جے پیارن بانن جو ذکر تو انہیں سا گڈو گڈو ان کتے جو ذکر پر تھلو ذکر نہ جے جنت میں اوے اصحاب کہف وارا ویندا تے کتو ب انسانی صورت میں انہن سا گڈ جی جنت سبحان اللہ اڑے اصحاب کہف سا گڈ جن وارو کتو جے کدے جنت میں ونی سکے تو اساں تے مصطفی سونے جی امت وارا سبحان اللہ اساں تے مدینے وارے میر جا امتی آہوں اساں تے پیراں نے پیر دستگیر جا مرید آیو سبحان اللہ سن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چو صلی اللہ علیک یا صلی اللہ علیک یا رسول اللہ سبحان اللہ پٹر جدی مل انن پیارن سا وہندے
تو اللہ تبارک و تعالی جی یاد میں یہ تو کے رنگے چھڑی سبحان اللہ جسو نا ایکڑو ہندوا پتھر ہندوا پتھر ہے وہ پتھر عام پتھر پیا پتھر ہے پر وہ ایکڑو پتھر ہندا وہ لوہا گرنو تو وہ لوہ بھی سونے جو کرے سبحان اللہ پتھر بیا بھی کوڑ پتھر پر انہن میں یہ یہ شے نہ ہے پر انہ پتھر کے نالو پارس پارس کے لوہ سانو تو لوہ کے سونے جو کرے چھ لوہ کارو لوہ کارو پر پارس سان گر جی ان کی صحبت میں وے تو وہ سون تھی سبحان اللہ اللہ جا پیارا پارس ہن اساں کیڑا بایوں جڑی مل انن سان گڈ ویندا تو اوے اللہ دے رنگ میں رنگی چھلیندا ہن جے نور میں اساں کے بو رنگے چھلیندا ہن فائدو ہے نکرندو الذین یذکرون اللہ بو انن ذکر وارن جے صدقے اساں بو ذکر وارا بن جی ویندا ایو پارس نہ بن جی سکوں تو پارس جی صحبت میں سون ضرور بن جی سمجھو جڑی مل اللہ وارن جی صحبت میں آیا سی وہ انہ جو رنگ چھا نکرندو ا رنگ چھا نکرندو ا ہن گال دی آخری دے تو چا انن سب سجے گال جو ماہس انن جو اثر چھا نکرندو جو یذکرون اللہ وچ اللہ دے ذکر تھا کن او سوچ سمجھ وارا ہوندا جیں انب دی ٹاری ہٹ انب دی ٹاری تا لٹی ہوندی تے ہٹ لڑکیل ہوندی خالی ٹاری ہوندی ہے متھے اوبھی لگی پئی میوے والی ٹاری جھکی ویندی یتفکرون جے کے فکر وارا بن جی ویندا ہے ہٹا نہ تھی سبحان اللہ واہ واہ ہٹھا ہاں تھی ویندا ہرو بھرو وات کون کھلیل ہوں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ویندا ہوں ایکڑا ایڑا مانو انہاں نے پیار گلائندا پیار گلائندا پیار گلائے اڑے اللہ جا بان او مولوی گل محمد صاحب اللہ تعالی سن درجات بلند چیما ایکڑے ہند بیٹھوس ایکڑو مانو ملیو اچے تو گلائے پیو گلائے پیو گلائے موچ من یار گال بدھ بند تھین جو بٹن کیتھے دے تو کہ بند کہن تے بٹن کیتھے دے سبحان اللہ جے کے بنا میوے واری تاری ہوندا ہے نا وات جا کھلیل ہوندا وے تفکرو جے کے فکر وارا ہوندا ہے اوے پنجی دل کے پنجی زبان جے پویاں رکھندا پہری دل ہوندی ہے سوچیندا فکر کندا ذہن کے پویاں رکھندا سوچے پو زبان تھی ائیں جے کے یہ تفکرو فکر نہ کندا ہے نا ان جو دماغ زبان جے اگیا ہوندو دل زبان جے اگیا ہوندی ہے گل ہے پوچھنا اللہ اے مچھو ہی کو چھجلا کیو سمجھو دا یا نتھا سمجھو اساں میں 98 سیکڑو اساں ایہ تھیا ہوں جو ہن کے گلائندا سی ہن کے گلائندا سی ہن کے گلائندا سی ہن کے بھک ہن کے بھجو ہن کے لٹ ہن کے وٹھ وٹھا ہوندی شام تائیں وہ شام دی نیر اللہ وہ ویڈیو ہن بھی گلائے ہن بھی گلائے ارے ابا ہن چھاجے لا گلائے تو ان کے کچھ چھیو نہ تنے گلائی اردو میں مثال ہوندا پہلے تولو پھر بولو توریو کو پو گل ہے یہ بس وائی تبائی نہ گل ہے وے تفکرو فکر کرے فہم کرے سوچی سمجھی پو جے مل گل ہائندو تو دشمن تنجا تھی ویندا پرایا جے کہ دھاریا ہے اوے تنجا تھی ویندا ہیر تو جی سائیں جھیڑو آ گھر میں ہے فتنو ہے جھگڑو ہے مسئلو ہے مسئلو سائیں کریمن فرمایا مجھے مٹھے محمد مصطفیٰ فرمایا اج اچتا تو کہ یہ محبوب جا مٹھا کول سائیں فرمایا تو جکو مانو جکو شخص پنجی زبان سان بے کہیں گے ایزائے تو بے کہیں گے گالائے تو کہیں گے گھٹوت تو گالائے کہیں گے غیبت تو کرے بے کہیں گے
دل آزاری تو کرے کہ جی دل تو رکوئے مومن جی کہ دل رکوئی مومن جی دل مومن کے جے ایزایو کعبے کے ڈرائے انہیں کا ودھیک مومن کے لکھوئیں تا کعبے کے ڈرائن جو لو پنچ جگہ تے پر کہ مومن کے لکھوئیں یہ ہونیا ودھیک سمجھو دا یا نہ تھا سمجھو اج چاہے جو اساں دی زبان ما کیر بچے ہی کو تو نہ پانجو نہ پرا پی اساں گل آئی دا سی نہ او پڑھا ابو تے اڑے پی تے جیجل ماو تے گل آئی تو گل ہا تو صحیح سوچے سمجھی تے گل ہا سمجھو تا لے کون دا سبحان اللہ پٹ فکر کرن وارا تھیو سوچن وارا تھیو سمجھن وارا تھیو کچھ سوچے سمجھی پو جڑی مل گل آئیندو تے مانن میں تاں جی اللہ عزت کندو سبحان اللہ ہیر ویندو سائیں تعویز تے کرے دے موسا زال نتی تھے سائیں تعویز تے کرے دے موسا فلان نتو تھے سائیں تعویز کرے او بزرگ آیو ایکڑے کہ بزرگ وٹ کو مانو ہے قبلہ زال کونی پئی ٹھندی کو تعویز لکھ دے سائیں پین پنو گھرایو لکھن بیٹا فرمایا ابا نماز پڑھ تئی اگے سائیں نماز کونی پڑھنی سائیں قلم ویڑے پنو ویڑے کاپی بند کرے قلم رکھے فرمایا ابا ونج نماز پڑھ اللہ کے راضی کر ونج اللہ کے راضی کر تو اللہ نال کونی ٹھندی اللہ کے سمجھو تا پان پنج سائیں کریم نے فرمایا تے جے کا بھی تہاں دے متھا مصیبت تھی اچے جے کا بھی تکلیف تھی اچے انسان پہنجو کٹیو پہنجو فصل پان لڑندو جو کچھ بھی مصیبت تھی اچے اساں دے پنج عملن دی شامت آ اساں چھا تھا کیوں کدے بھی ایں نہ سوچو سی بھلے میں بھلا انسان ہوئے ہیں جے کے سجو نہیں کم کار کن پنجا مسئلہ کن شام تھی دیا تھوڑی دیر سوچی نا ہے مجھا مولا اج مو ہیب کم کہو ہیب کم کہو مجھا مولا مائن سب نہیں تو کا معافی دے سائیں فرمایا جے کو شام تھے تھی تھوڑی دیر فکر کرے پنجے رب کا معافی ورتیں استغفار پڑھی سجے تھی ہے جا گناہ رب بخش سبحان اللہ کو اسا عیسیٰ موسیٰ جی امت نایوں بین نبیین جی امت نایوں اسا مٹھے محمد مصطفیٰ جا امت لج پال نبی انہ نبی جا امت آئیوں جے نبی جلا رب کائنات فرمائیوا وما ارسلناک الا رحمتا للعالمین محبوب تو کہ ماں رحمت عالم بنائے مکلو جان جنہیں اساں تھوڑو رب دے وے جاتی ناؤں رب جی رحمت اساں جا سب ہڑائی گناہ میٹے ماں پر چاہے جو اساں ناسی ہو کون تو پہنچے جو نماز پڑھی رب کا دعا گروں تو مجھا مولا گناہ ماف فرما جے کہ دیوں خطا ہوں ماف فرما نہ نماز تر پہن تر پرے جی گالا بھانگ گئی دی چندہ تو ملا لاؤڈ جو آواز ہی تیز کرے چلے پٹر او مجادا جدی مل اللہ جی محبت دلن ما نکری ریندی اج اساں جے گھر میں ٹی وی فلم وی سی آر موبائل ہتھ میں اساں جے ننڈڑے بار کھا وی پچھ دادا انڈیا جے فلانے اداکار جی فلانی فلم کیاں وا تو کہ سچی حافظ قران وانگو سجی بدھائی پر چئی پٹر نماز ڈائے چئی تھی نماز کو نہیں چھاجیلا جو اساں پنجے رب کے چھڑے دینو اج تعویذ انوار ہٹ رش لگی پئی ا ڈاکٹرن وٹ رش لگی پئی ا اسپتالوں بھریوں پیو کے دل کے چین کونے سکون کونے مانن کے اطمینان کونے جے کا کچھ تئی 500 پنن جو تو کے دفتر کھولے بدھائیں سائیں ہے بڈک مکے ہے بڈک مکے ہے بڈک جو رب جو در چھڑے رب تو کے فرمایا تو مو رب جو ذکر کر مو رب جے جن نعمتن میں فکر کر اسا فکر چھڑے دینو ذکر چھڑے دینو مصطفی جی نعت چھڑے دینی سنے نبی جو در چھڑے دینو کو دھکا تے اسا نصیب
بیماریوں اسا جو مقدر بن جی تھی ونجن مصیبت اسا جو مقدر بن جی تھی ونجن ہاں جے کو مصطفی جو عاشق وا سبحان اللہ پنجے رب جی دنل نعمتن میں فکر کرن وارو وا ذکر کرن وارو وا خدا جی عزت جو قسم اج بھی بادشاہ سبحان اللہ چندا تے عمران خان مہنگائی کرے چھڑی ہیں تھیو پیرن جے پیر دستگیر سبحان اللہ مجھے مرشد محی الدین عبد القادر جیلانی سائیں تو فرمائے تے سجی دنیا جا مرد مجا پٹ تھی اجن سجی دنیا جو عورتوں مجو نیانیوں بن جی اجن ہکڑو کنک جو دانو بھی ملہ تے کھپائے جے مو عبد القادر کے اترو بھی غم کون تھی دو جو مجھے دل پریشان تھے تے ہن ہڈے راجے کے کی مانی کھارایا مکھے انے جو فکر نہ ہے چھو جو جے جنیو ہاں جے موکلیو دنیا تے سو رزق جو زامن ہے پٹ فکر تھے انہن کے جن جو دھنی سائیں کو نہ ہوجے جن جو دھنی مالک ویٹھو آئے انہیں کے فکر کیڑا چندین خدا جو خدا تے جو خدا جے جو سبھو تے تو رب جو تھی تا جس میں رب جو در چھلین دا سن تا کو پٹر در در جو ٹھوکروں مقدر اج یہ فقیر تو دے آیو اپنے مرشد جو پیغام کر سبحان اللہ اج موٹ کر یار گھنا دی تو ملہ ماریوں ہانے موٹ اس نے روز فجر جی بانگ تی اچے حیا للصلا حیا للفلا ظہر جی بانگ بدھی حیا للصلا حیا للفلا عصر جی بانگ بدھی سجل تے سوم دی میں پنج دفعہ تو کہ رب تو سدے پر اساں اڑا جو سجو ٹی مسجد میں نہ کرے پر رب وری بیو دیندو تے تو وری بساگی مسجد میں آواز ہلیا چھوٹکار دی ہلیا مو دی سبحان اللہ ہلیا چھوٹکار دی چھوٹکارو ملندو جدی ملو ونیو تو ملے بے شک اللہ جو سبحان اللہ دا تھیندو یا نہ تھیندو پٹر نیک تھیو تہاں جو فائدہ مکھے انا جی بوری کون پہنچائیں نیک تھیو صالح تھیو اللہ راضی اللہ جو حبیب راضی اللہ مجھو چون اواں جو بدھن پنج بارگاہ میں قبول و منظور فرمائے ائیں سبنی دوستن کے دعوت عرض رکھاں تھیو تہ ہر مہینے جی 11 جی شام 12 جی رات تاں درگاہ کرم پور شریف پرے کونے تاں سبنی کی خبر انہیں محفل میں اللہ جا ولی ایندا ہیں انہیں میں تاں شریک تھیو ولین جی سنگت میں من اساں جو ستارو چمکی پے اللہ مجھو چون اواں جو بدھن پنج بارگاہ سب دوست ایک دفعہ فاتحہ پڑھو جن جے ایصال ثواب لا محفل کوٹھائی ہوئی ائی انہاں دی روح کے ایصال ثواب الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اینوں یا کریم رب اے وڈا رحیم اللہ تو اساں جو تھی اساں کے پنجو بنا اینوں یا مولا پنجے ذکر وارو بنا فکر وارو بنا اینوں یا کریم رب گناہ کھ بچن دی توفیق عطا نیک صالح صدو رو بنا اینوں یا مولا اللہ دی ولی میں صحبت رہن دی توفیق اللهم تعالى الله الحمد لله